بنا دیا ہے رنگین یہ جہان تیرے لیے۔ میں ایں ٹائم دی پابندی کھڑا کرینداں، ایں ٹائم دے اندر جیڑھے رنگ ہن میں اوہے پیش کھڑا کرینداں۔ او بنا دیا ہے رنگین یہ جہان تیرے لیے۔ محبوب نال محب دی گفتگو ݙیکھݨی ہے، ترجمہ کرݨ دی کوشش کیتی نی۔ ساݙے واسطے تاں اے جہان ٻہوں وݙا ہے نا سئیں۔ توجہ ݙیکھسو۔ واہ، واہ، واہ۔ اور مصرعے کوں ݙیکھسو۔ واہ، واہ۔ بنا دیا ہے رنگین یہ جہان تیرے لیے، یہ مختصر سا ہے بس آستان تیرے لیے، بنا دیا ہے رنگین یہ جہان تیرے لیے۔ محبوب کوں مخاطب تھی کے محب نے کیا فرمایا؟ سبحان اللہ ٻولیسو۔ میرے یہ لوح و قلم، عرش اور خلد بریں، میرے یہ لوح و قلم، عرش اور خلد بریں، نجوم و شمس و قمر ہیں نشان تیرے لیے، نجوم و شمس و قمر ہیں نشان تیرے لیے۔ تہاݙے ذوق کوں ݙیکھ کے میں ایں نعت شریف دا آخری شعر اور بہت ہی پیارا شعر۔ واہ، واہ۔ محبوب کوں محب نے مخاطب تھی کے کیا فرمایا؟ یہ جانتے ہیں سبھی کہ جسم و جاں سے ہوں آزاد، یہ جانتے ہیں سبھی کہ جسم و جاں سے ہوں آزاد، مگر بوقت ملن تھی زبان تیرے لیے، مگر بوقت ملن تھی زبان تیرے لیے۔ اگر ایویں مزاج ہووے تاں مولا علی دی شان دا ہک شعر۔ جی، بسم اللہ، بسم اللہ، تھی ونڄے۔ او میݙی فجر دا ہے آغاز علی، میݙی فجر تھیوݨ والی ہے، میݙی فجر دا ہے آغاز علی، پہلے بسم اللہ ول ناد علی، میݙی فجر دا ہے۔ میݙی فجر دا ہے آغاز علی، پہلے بسم اللہ ول ناد علی، اچا نعرہ لیندا حیدر دا، اچا نعرہ لیندا حیدر دا، ݙیندے نجف وچوں میکوں داد علی۔ حق، حق۔ اچا نعرہ لیندا۔ ہتھ پکڑ کے خم وچ، حدیث دا ترجمہ کر کے اور میں حوالے کرینداں۔ واہ۔ ہتھ پکڑ کے خم وچ ݙکھلایا، من کنت مولا فرمایا، او جیندا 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 میں، مولا جیندا، جیندا، جیندا میں، مولا اوندا مولا اے میݙے بعد علی، میݙی فجر دا ہے آغاز علی۔ جیندا، جیندا، جیندا میں، مولا اوندا مولا اے میݙے بعد علی، میݙی فجر دا ہے آغاز علی۔